ماشاءاللہ، جزاک اللہ جی، مبارک۔ باضابطہ طور پر ہر چیز لکھ پڑھ نے لحاظ نال میرا کوئی کچھ نہیں۔ بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا۔ تاجران کے جو الیکشن ہیں، ان کے حوالے سے نئے عہدیداروں کا اعلان کرنا ہے، تو ویسے تو آپ تمام تاجر برادری، تمام ٹریڈرز کے جتنے بھی صدر، نائب صدر، جنرل سیکرٹری صاحبان، سبھی مبارکباد کے مستحق ہیں کہ آپ لوگوں نے ایک مشکل مرحلہ تھا جو طے کر لیا ہے۔ تو میں سمجھتا ہوں کہ اس میں جو ہے پہلے صدر جو ہے خواجہ اشفاق صاحب، نائب صدر چوہدری جہانگیر صاحب، جنرل سیکرٹری راجہ ساجد محمود صاحب اور ان کے ساتھ ہیں قاضی جہانگیر احمد صاحب۔ یہ چار بندے جو ہیں، یہ زیادہ مبارکباد کے مستحق ہیں کہ انہوں نے کافی نکتہ چینیوں، کافی پریشانیوں، دباؤ کے باوجود بھی اس مشکل مرحلے کو جو ہے پایہ تکمیل تک پہنچایا ہے۔ اور اس کا ثمر یہ ہے کہ آج آپ یہاں بیٹھے ہیں اور انجمن تاجران چکسواری کے نئے منتخب ہونے والے عہدیداران جو ہیں، اعلان کیا جائے گا۔ تو میں دعوت دیتا ہوں راجہ ساجد محمود صاحب، چیف الیکشن کمشنر جو ہیں، کہ وہ آئیں اور آپ کو اس بارے میں آگاہ کریں۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله۔ عارف کھڑی کا ایک شعر پڑھوں گا۔ لکھتے ہیں کہ لکھ ہزار بہار حسن دی، لکھ ہزار بہار حسن دی، اندر خاک سمانی، لا پریت اجئی محمد، جگ تے روے کہانی۔ الحمدللہ، اللہ دا بڑا کرم ہویا کہ اساں پوری تاجر برادری کی اج اپ گریڈ کری رہے ہیں۔ یہ مرکز نا الیکشن نا اعلان سی اور 2 مہینے تو یہ پروسیس چلی رہیا۔ الحمدللہ، اج یہ پروسیس کسے منزل تک پہنچ گیا اور کوئی بندہ اس شہر نے اندر یہ گل نہیں آخی سکنا کہ کدھرے اندر خانہ بئی تے یہ تاجر برادری سلیکٹ کیتی گئی ہے۔ جس طریقے نال جس عزت دتی، اس مقام پر کھڑا کیتا کہ کوئی فیصلہ کراں، اسی قبول کرو۔ یہ تساں نی مہربانی ہے، یہ تساں نی دین ہے عزت، جیڑی اج اتھے کھلتے یہ گلاں کری رہے، تساں ساریاں نی دتی ہوئی عزت ہے، اگر اساں یہ سمجھاں۔ اسی طرح الحمدللہ اس پروگرام کی اج اتنا لمبا چوڑا نہ کر رہے، انشاءاللہ ہر فلے دن بہت لمبا پروگرام کرساں۔ اج یہ انہاں کی ہار پانا، انہاں نا اعلان کرنا اس پوری ٹیم نا، اور انشاءاللہ تعالیٰ ساری گئی ہے کہ فرض کرو گردیاں نا 155 ووٹ سی، اس کی پول کرایا، 154 ووٹ آیا، اس نے جو ترے بندے اساں کیتے مرکز واسطے۔ یہ آسان کیتا اس الیکشن کی کہ ہر 2 سال بعد چاہے سلیکشن کرو، چاہے الیکشن کرو، ترے ترے بندے ہر شعبے نے اندروں کنی، تے اے اگے آسان بنایا جائے تاکہ ہر سال بعد جیڑا نا اس کی سال واسطے کسے دی ملکیت نہیں، نہ اے راجے ساجد دی ملکیت ہے، نہ کسے ہور دی ملکیت ہے۔ یہ تساں دی ملکیت ہے، تساں اس کی بنانا، تساں اس کی چلانا۔ اور الحمدللہ میں جیڑی ٹیم پیش کری رہیا اپنی مشاورت نال، صدر صاحب نی سلیکشن ہے، جتنی بھی ٹیم ہے، کیونکہ انہاں کی یہ ٹیم چاہیے سی نال پلے کرنے واسطے۔ اور یہ بڑا مشکل ایک معاملہ ہے، کسے واسطے اٹھی کے ٹرنا، یہ بھی ایک صدقہ جاریہ ہے۔ اگر سمجھو، ایک بندہ آنا وے، میں ایک کنواں کھنایا، اس نے جو جب تک وہ پانی پیتا جاسی، وہ صدقہ جاریہ۔ کیا خیال ہے، اس طرح رہیے گا؟ بے شک، بے شک۔ اور انشاءاللہ اگر کسے نی ذات واسطے اللہ نی ذات آنی ہے، ایک ذرے اتنی بھی نیکی کرسو، وہ صدقہ جاریہ۔ ضروری نہیں کہ ماڑے کول لکھاں روپیے ہوسن تو میں صدقہ جاریہ کرساں۔ کسے کی مخلص مشورہ دینا، اچھی رائے دینا، ساتھیاں نے اس معاشرے نے اندر اچھا کردار پیش کرنا بھی صدقہ جاریہ۔ بے شک۔ خالی صدقہ جاریہ نوٹاں نال نہیں کیتا جائی سکنا۔ اور انشاءاللہ میں کوشش کرساں کہ میری یہ جڑی ٹیم سلیکٹ کیتی گئی ہے، اساں نا تعاون انہاں نے نال ہے۔ باقی یہ ٹریڈز اپنی مرضی نال سلیکشن کیتی ہے، اپنی مشاورت نال کیتی ہے، جتنی بھی ہوئی ہے۔ اس ٹیم انشاءاللہ اگلے 6 مہینے نے اندر اندر تساں کی رزلٹ دیسن۔ اس لیے کہ اس پورے پروسیس میں مجھے 9 ستمبر کو یہ ذمہ داریاں سونپی گئیں۔ کوشش کی اپنے ذہین دوستوں کی مشاورت سے کہ اچھے طریقے سے اس کو انجام تکمیل تک پہنچایا جائے۔ میں سمجھتا ہوں کہ میں تین چار دوستوں کا نام نہ لوں تو میرے خیال میں ان کا جو، میرا کردار تو کچھ بھی نہیں تھا، لیکن ان کا کردار تھا۔ سب سے پہلے تو چوہدری جہانگیر صاحب کا اس لیے لینا چاہتا ہوں کہ جب بھی کوئی پریشانیاں، کوئی ٹینشنیں ہوئیں تو انہوں نے مجھے بہت بڑا حوصلہ دیا کہ کوئی اتنا ایشو نہیں ہے، آپ ہمت کریں، انشاءاللہ تعالیٰ کامیاب ہو گئے۔ خواجہ شفیق صاحب کا بھی نام لوں تو بھی زیادتی ہوگی۔ راجہ سعد صاحب تو میرے دائیں بائیں ہر جگہ ہی موجود رہتے تھے، یہ میرے ساتھ ہی رہتے تھے، ان کی مشاورت تو میرے پل پل میں تھی۔ تالیاں ہونی چاہیے۔ محمد عجائب صاحب ایڈیشنل سیکرٹری ہیں، صاحب ڈپٹی سیکرٹری اطلاعات ہیں۔ شہزاد عظیم صاحب سیکرٹری اطلاعات ہیں۔ بیٹھ جاؤ۔ طاہر شہزاد صاحب۔ شہزاد عظیم صاحب۔ پہلے شہزاد عظیم صاحب۔ پہلے شہزاد عظیم صاحب ہی باؤ۔ جو جی تھوڑا ہتھ پیچھے رکھو۔ پیچھے ہتھ اچھنا تھا۔ اچھا، کوئی نہ کھولے جی۔ تے کھولے جی سامنے۔ عبدالباری۔ تاڑیاں اتھے تھوڑیاں زیادہ بجنیاں۔ محمد رضوان خواجہ لون صاحب جنرل سیکرٹری۔ ماشاءاللہ جی، مبارک ہے چچا۔ خیر مبارک جی، خیر مبارک۔ حاجی واحد مغل صاحب نائب صدر۔ قاضی اللہ دتہ صاحب نائب صدر چارم۔ حاجی ملتان خان صاحب نائب صدر سون۔ مبارک۔ محمد اشرف چوہدری صاحب نائب صدر دون۔ تاڑیاں۔ مبارک۔ اتھے کئی سامنے۔ جزاک اللہ۔ الیکشن کے ذریعے منتخب ہونے والے نوید حسین چوہدری صاحب نائب صدر اول۔ مبارک جناب۔ جزاک اللہ۔ اب دو نام رہ گئے۔ مبارک جناب۔ اب نو منتخب صدر کو بلانے سے پہلے گزارش کرنا چاہتا ہوں کہ یہ جو تنظیم بنی ہے، آپ نے ان سب کو دیکھا ہے، میں یہی گزارش کرنا چاہتا ہوں کہ یہ پھولوں کی سیج نہیں ہے، یہ کانٹوں کی مالا ہے۔ جی، کوئی شک نہیں ہے۔ صدر صاحب، آپ کے پیچھے لوگوں نے بہت دشواریاں، بہت پریشانیاں، بہت ٹینشنیں سہی ہیں۔ میں اعلان کرنے سے پہلے آپ سے یہی گزارش کرتا ہوں کہ آپ ان کے اعتماد پر پورا اترنے کی ضرور کوشش کیجیے۔ انشاءاللہ، میری گزارش۔ انشاءاللہ۔ سر، پہلے بندے نی پچھان کران دیو۔ گروپ چھکی اور لگا زوم کرنے ٹائم لگے۔ پچھے والے سارے گروپ فوٹو چکنا۔ نال کھلو، نال کھلو۔ سب زیادہ محنت بھی نے کیتی ہے۔ سب زیادہ کل جنگی صاحب محنت کیتی ہے۔ سر، میں اج دلہا آئی ہے نا۔ بڑی مہربانی جناب۔ اج نے دلہا پوسٹل ہی تھکی گیا تھا۔ صاحب، راجہ ساجد صاحب اور قاضی صاحب۔ سبھے مبارک ہے جی ماڑی طرفوں۔ سب توں بڑی بھی خوشی ایہہ ہوئی ہے کہ ینگ نوجوان آئے ہیں، ٹھیک ہے، فوٹو سیشن ختم ہوئی سی، ذرا کم توجہ دیسی۔ جزاک اللہ جی۔